سلام كبرات تعذبت غزانا لومي بتعم تدليت كاب زخون حتوتات حادا كنملسينا كمي غيره بقلطف مصامنتي ويدما عرك كركب يخل زبليو بزحات ودات نزحت وزيا ماجيك بيل وي حانتي تأمراوت سلتي حانتي فليتي قال ويدما حادا مستراو دقمت متقام كملس واي صعريوم كن حادا حقيق نغركم مصامنتن مركاب اتاز قلطفت منقدي اتاز نوحت تمثل منقدية سلمنتاي كم زخونه كنغركم يه ابزا فيديو زيا حانتي بتعم قلال ግን ድማ ብዙሕ ሰብ ዘይጥቀመላ ሚስጥር ክነግረካ እየ እዛ ትሪክ እዚኣ ኣብ ኣእምሮኻ ምስ ተቐረፀት መጻምትን ምርካብ ክትሃድን ወይ ክትፅዕር ዘይኮነስ ንሳ በዓላ ናብ ህይወትካ ክትመጽእ እያ እቲ ምስጢር ዘሎ ኣብቲ ምትላል ዘይኮነስ ኣብቲ ምቕያር እዩ ካብቲ ኣለኽዶ እናበልካ ትልምነሉ መንነት ወፂኻ ናብቲ ኣጓላት በዓለን ክቐርባኻ ዝደልያሉ ሓቀኛ ሓይሊ كمي كم تسغاغر كنرينا كساب موداتا ذا فيديو مستخداتلكا سلمنتايو حقنيا منتكا ويدما اوثنتسيتي كاب زخونه بيك اب لاين للعلي حيال كم زخونه كتردايخا كمي غيركاخه بزي فرحي دليتكا تغلصن رأس متأمانكا تعبين كنرينا اتي بقلطف مصامتنا مركاب غعزو كاولومي جمر حجي ناب تقدميت نتبي نفسخا مخان ويدما the attraction of authenticity مبزحتو مودات حانتو قال نمركاب كبلو كالق سبن مخان يصعرو اب انترنت زرائي والفا ميل ويدما اب فيلم زرائي وقص بحري كمسلو يصعرو كنت عباي مستر زيايا نسات فوتويا الكات تحسبه ودين مخان اي تسعر سلمنتاي مخنياتو قال حدا ودي ممثلو وي فيك مخانو قلطيفا سلتفلطو እዩ حقኛ منتኻ ወይ ድማ authenticity ካብ ዝኾነ ስልትን ላዕሊ ቀልጢፉ ይስሕብ ሓንቲ ጓል حقኛ ሰብኣይ መንነቱ ዘይሓፍርን ጌጋው ቅበል ዝኽእልን ክትርኢ ከላ ቀልጢፋ ትረስት ወይ ድማ ምትእማን ትፈጥር ምትእማን ድማ መሰረት ፍቅሪ እዩ ብዙሕ ሰብ ድኽመተይ እንተርእየያ كتنعقني يلي فرح قنت حقي عرسامنا انتهاليكا مسخلو دخمت كان تنكارا كان أقوالات زيادة يفتواقا حانتو قال ازود دزي نخالق سبن مسالة يسعرني يلا كتدمدم كلا الزياد السحاب أبقزانا كنفلتوز قبالنا تتازقل طفتريك نتفيك زخوانا من نتكا قبيركا نتحقنيا وش ساو حيلخا موتسعيا نسخا نفسها كتفوت كلها نسا ونفتوكا ازيا اتاز حصرت منقديا خالأي اتي abundance mindset ويدما صقابا امروي بقلطف مصام تكركبالن الكا كتنتا كلها ناوالد ريد فلاج ويدما متنققتا تبان لها desperation ويلمنا نسحبت قتاليو اتا مسترجن abundance هليخا هيوتكا بزين الساون ملوء حقوسن علامة زلون مخانو رئي حانتي قال نهيوتكا ملأت كتبو زيكونس نتي زلوكو حقوس هيوتك توسخلو ويدما بونس كم زمتات غيركا حسب إذا التحساس بازي نلعاقا تدلاي نختقون قبركا متامتن مركب تراي تشوكل أب كندو صبق محبراو هيوت نمهناتن بزو حسب نفلاتن تعار ብዙሕ ሰብ ክትፈልጥን ምስ ኩሉ ክትሓወስን ከለኻ እቲ ሓቀኛ መጻምቲ ናይ ምርካብ ዕድል ብባዕሉ ይረጋገጽ ስሕበት ንሓንቲ ጓል ጥራይ ዘይኮነስ ንኹሉ ሰብ ክኸውን ኣለዎ ሳልሳይ እቲ ሚረር ኢፌክት ሓደ ምስጢር ክነግረካ ኣብ ህይወትካ እትረኽቦም ሰባት መብዛሕትኡ ግዜ ነቲ ንስኻ ዘለካ መንነት ዘንጸባርቑ እዮም ከምቲ እትደልዮ ዓይነት ጽብቕቲ نفعتن نبعلا تخبرن قال نكتركب نسخون اتي نسات تدليو عينت هاي فالو ودي كتكون لكا ازيو اتي ميرار افكت بهال اتاقلال تريك زي ايا بيدمان you would want your sister date حفتخا ويتفتوا سب كتقراربو تدليو عينت وديخون حقنيا صنعن حلفنا سمعن ودي كتكون كلخا اتي سحبت
ብባዕሉ ይፍጠር ጓል ንብርካ ምጉያይ ቋሪጽኻ ንባዕልኻ ተደላይ ጌርካ ንምህናጽ ስራሕ ኣብ ገዛና ክንፈልጦ ዝግበአና ስሕበት ካብ ውሽጢ ዝጅምር ኣካላዊ ጥዕናኻ ሓሉ ስራሕኻ ብትግሃት ስራሕ ነፍስኻ ኣኽብር ንስኻን ነፍስኻ ክትፈቱ ክትጅምር ከለኻ ኣዒንትኻ ይበርሃ ኣካይዳኻ ይቕየር ድምፅኻ ድማ ምትእምማን ይፈጥር እዚ ለውጢ እዚ ንኣዋልድ ካብ ዝኾነ ፒክ ኣፕ ላይን ንላዕሊ ቀልጢፉ ይስሕበን ራብዓይ ስልቲ ርክብ ወይ ድማ ኮሙኒኬሽን እዩ መብዛሕትኦም ኣወዳት ብዙሕ ብምዝራብ ነታ ጓል ክምስትዋ ይፅዕሩ ንሳቶም ጥራይ ክዛረቡ ንሳቶም ጥራይ ጅግና ኮይኖም ክረኣዩ ይደልዩ ግን እታ ዝሓፀረትን ዝቐለለትን መንገዲ ስሕበት ብልቢ ምስማዕ እያ ሓንቲ ጓል ክትሰምዓ ከለኻ ስፔሻል ከም ዝኾነ ትስማዕ ሕቶታት ሕተታ ንስምዒታታ ተረዳእ ጓል ዝያዳ ትፈትወካ ንዓኻ ዘይኮነስ ምሳኻ ክትከውን ከላ ንስማዕ ስምዒት እዩ እዚ ድማ ቀልጢፍኩም ንክትቀራረቡ ይሕግዝ ፍርሕ ቋርጽ ንሓንቲ ጓል ተፈቲኻያ ብንጹርን ብኸብርን ግለጸላ ክንራኸብ ንኽእልዶ ወይ ምሳኽ ግዜ ምሕላፍ ደስ ይብለኒ ምባል ድፍረት ይሓትት ድፍረት ድማ ንኣዋልድ ብጣዕሚ ይስሕበን እዩ እታ ትሪክ እዚኣ እያ ድሌትካ ንምግላጽ ኣይትፍራሕ ግን ድማ ንምላሻ ኣይኮነን እንተኢላትካ ብኸብሪ ተቐበሎ ክቡራት ተዓዘብቲ ገዛና ሎሚ ዝተዛረብናላ ሲምፕል ትሪክ ሓንቲ እያ ነፍስኻ ምዃን ብዙሕ ሰብ እዚ ቀሊል ይመስሎ ይኸውን ግን እቲ ዝኸበደ ነገር ንሱ እዩ ካብቲ ሰባት ክፈትውኒ ኣለዎም ዝብል ፍርሒ ወፂኻ ብመንነትካ ክትተኣማመን ከለኻ ስሕበትካ መወዳእታ የብሉን ብቕልጡፍ መጻምድቲ ምርካብ ማለት ንሰባት ብብልሓት ምሓዝ ማለት ኣይኮነን ንስኻ ሃይ ቫሉ ወዲ ኮይንካ ክትህነጽ ከለኻ እታ ዝበለጸት ጓል ናይ ምርካብ ዕድልካ ብባዕሉ ይውስኽ ካብ ሎም ጀሚርካ ኣብ ነፍስኻ ስራሕ ድሌትካ ብንጹር ግለጽ ንሰባት ድማ ብልቢ ስምዓዮም እቲ ውፅኢት ባዕሉ ክመጽእ እዩ እዛ ቪድዮ እዚኣ ሓቀኛ ፍቕሪ ንምርካብን ዋጋኹም ንምዕባይን ክትሕግዘኩም ተስፋ ይገብር ትሕዝቶና እንተፈቲኹምዎ ላይክ ግበሩ ንዝያዳ ትምህርትታት ድማ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ሁኑ ኣብ ኮመንት ድማ ካብ ሎሚ ጀሚረ ኣብ ነፍሰይ ክሰርሕ እየ ኢልኩም ጽሓፉለይ የቐኒየለይ ኣብ ዝቕጽል ቪድዮ ይራኸበና ሰላም